ڪر يار، فنڪار ماڻهو ٿي. ڇڪيل هجون ها ته وڄايون ها نه. الائي ڇا آهي ڪيئن وڄي ته بڙي ڇا مان پوء به ڇڙو ته ٿورو ٿورو ڪڍيو هو. مڇي يار ڪلام ٺاهڻ تنهائيء ۾ چئون ڇا يار. ڇڙائپ جي زندگيء کان جيل ڀلو. او پڇي ريکا ڇڏي رکڙو تيل ڀلو آ. ڪتن ۽ رڇن جي بڇ کان ڪڪڙن جو ميل ڀلو آ. پر جي پاڙي ۾ محبوب نه هجي. هو ڪڇ مان ڇتي پچي الاء ڪڇ مان جيل ڀلو آ. آ ڍوڍ جهپ. يار ڇڪيل هجون مان جي دل ٿي چئي ته مان مولائي جو شاگرد ٿيان. ٿي وڃي ڪلام مولائي واھ واھ ڪرائين ڇڏ. هو پهريان گل ڇٽيان پير پو رکجان. پنهنجي گاڏيء مان ننڍا مال پو لهجان. هو قرب ڪري تون، پير ڀري تون، آيو آهين بسم الله، ميرا نه تنهنجا پير ٿين. موئي لهو ڪري خير ٿين. ۽ يار ڇا ڀلو ٿا يار مولائي جو ڀلو ڪونه ڳايو مولائي جو ڳايون ٿا. الله ڪري ته مولائي جا شاگرد ٿي پئون ته ماڻهو ڇهن ڪونه ٿا مولائي کي واقعي به ڪونه ڇهن ٿا. الله ڪري ٿي پئون ڀل. ها وري ٻيو ڪلام ٿي وڃي ڪو ڀلو ڀلو. ها هو ٻه ٽي سڳا پڙهي ٻڌاء ٿي وڃي. هو ٻه ٽي ڇڳا تو پڙهي ٻڌاء. ڪوئي ڪم ڪوئي به ڪو فقير نه ٿيو. ٻه ٽي ڇڳا تو پڙهي ٻڌاء. ڪوئي ڪم ڪوئي به ڪو فقير نه ٿيو. ان تي يار جواب هڪڙو مون کي ٺهي آيو آهي ذهن ۾ ته مان هنن کي ڏيان هنن شاعرن وڏن کي ته فقير ويچاري کي ڏوهه ڪيئن ٿا ڏين. صحيح آ. هو فقير جو ڪو ڏوهه ناهي، پيڇا نه ڏيندو ته ائين ئي ٿيندو. فقير جو ڪو ڏوهه ناهي، او پيڇا نه ڏيندو ته ائين ئي ٿيندو. ٺهڻ منجهان الاء ڪڇ مان ڊهي ويندو، پيڇا نه ڏيندو ته ائين ئي ٿيندو. يار اٿ ڪيان مولائي جو نمبر استاد مولائي جو وڃان اچ. يار پاڙو نه اڌن يار ملتان جو اڇا مولائي نه وڃان اچ ٻئي ٻائون پوندو آ يار ڇيکار طب ڪري اڇا کي مشهور ڪري ڀڳون به به چريا ٿيان بڇ ڏٺئون ٿا هٿ ڪيون ٿا ڪنهن کان ڪنهن کان جالا چئين خير ڪندو هو پر بڇ ڇئي آ الاء ڪندو جڏهن هڪ ڏينهن ٿيندو نالو. ننڍو موالي مولائيء جو شاگرد ٿي ويو. انشاء الله بس هلون ٿا وڃون ٿا مولائيء جي ڳولا ۾. ڪاٿي ڪنهن مهل اسٽوڊيو ۾ ڪنهن مهل پي ٽي او ۾ وري جاتي تاتي وينداسين انشاء الله پڇا ڪنداسين مولائي لڀي ايندو وري پوء اسان وڏا ڳائڻا ٿينداسين انشاء الله هن کليء تي.